بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. اور بلا تاخیر میں اس بزم دے مقرر مہمان محترم جناب معوض مدنی صاحب آف شیخ پور او تشریف لیاندے نے ساڑھے محترم بھائی معوض مدنی صاحب آف شیخ پور. الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام على عباده الذين اصطفى. ثم بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سب سے اعلی وہ اعلی ہمارا نبی جنہ دا عقیدہ صرف وہ میرے نال رل کے پڑھن گے جنہ دا ہے گا ہی وہ بولن گے باقی چپ رہن گے. سب سے اعلی وہ اعلی ہمارا پڑھ لو مل کے. سب سے اعلی وہ اعلی ایس نو کر جو آواز نہیں آتی تو آڈی کوئی ست گونجا سا دینا پڑھ لو مل کے. سب سے اعلی وہ اعلی مارا نبی دونوں عالم کا دلہا. اللہ جاندا مر جانا منا منہ مٹی قبر تے پا کے اگلے کہنا ہو گیا کسے تیرے نال نہیں جانا قبر چ اللہ رسول دا پیار کا مانے چلیا کنا نہیں بولنا جنہ تیرے واسطے نہیں بولنا میرے نبی واسطے بولیا کر میرا نبی تیرے واسطے او تو بولے گا جدو قیامت نو تیرے واسطے کوئی نہیں بولے گا. تینا مجمع ذرا مل کے پڑھو ہاں. سب سے اعلی وہ اعلی رام نبی دونوں عالم کا دلہا. رام نبی خلق سے اولیاء اولیاء سے رسول اور سب رسولوں سے اعلی
سانز حضرات ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے جو ساری کائنات نو کھلانے والا ہے خود کھاندا نہیں ساری کائنات نو پلانے والا ہے خود پیندا نہیں ساری کائنات نو سپورٹ دینے والا ہے مگر اس نو کسے دی سپورٹ دی ضرورت نہیں درود و سلام تاجدار مدینہ سرور و قلب سینہ نبی قبلتین سید العارفین منبع الشہداء محبوب رب المشرقین ورب المغربین جد الحسن والحسین مولانا و مولا ثقلین ابی القاسم محمد ابن عبداللہ سب کہتے ہیں صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے اللہ کریم دا جتنا بھی شکر ادا کریے تھوڑا ہے کہ جس رب العالمین نے سانو مسلمان بنایا انسان بنایا اور عقیدہ توحید دی سمجھ عطا کیتی ہے کہو الحمدللہ مزو صاحب نظرات وقت میں نو انہوں نے کہا جی بھی پنجی منٹ بیان کرنا ہے تو تسی انشاءاللہ توجہ رکھنی ہے میں انشاءاللہ دسا منٹا کی بھی اپنا پیغام تو آج سامنے رکھ رکھنا ہے توجہ رکھو گے نا انشاءاللہ مزر صاحب نظرات میری اور تو آڈی زندگی دی حقیقت پانی دے اس بلبلے دی طرح جڑا کچھ وقت واسطے پانی دے اکتے نمودار ہوں دے اور پھر پلک چبک دے یہ ختم ہو جان دے جس طرح پانی دے اس بلبلے تے کوئی اعتبار نہیں کیتا جا سکدا اسے طرح تو آڈیاں اور میریاں ساواں تے بھی کوئی اعتبار کیتا جا سکدا نہیں میں بھی مرنا ہے تسی بھی مرنا ہے کدو مرنا ہے کی کاردیاں مرنا ہے کس جگہ تے مرنا ہے کیڑے دن مرنا ہے اس گالدہ نہ تو انو پتا ہے تے نہ میں نو پتا ہے انج کہہ لو مرنا برحق کے قبر اندر دفن اندر شک کے پتہ نہیں جڑی دکھائی جان والی قبر اے بھی سانو نصیب ہونی ہے کہ نہیں بس ہر وقت اللہ کرو دعا کریا کرو اللہ تہاڈی میری آخرت بہتر بنائے اللہ منو اور تہانو روزے حشر دیاں تمام تر زلالتاں تو اللہ محفوظ فرمائے میں دعا کرنا ہے اللہ تہاڈی میری حاضری قبول فرمائے تے جدو امام عالی مقام دے نانا پاک دا کلمہ پڑھوا لیو میرے مدنی تاجدار حلیمہ دے راجدار دا کلمہ پڑھوا لیو مسلمان بھائیو ہمیں گلہ نہ کریا کر ہمیں شکوے نہ کریا کر اپنی آخرتی فکر کریا کر اج دا میں جناب اتنا سفر کر کے آیا وے اج دے جلسے چک پہ وہاں دے کے جانا گا اج دے جلسے چک لفظ چھٹ کے جانا وے کیسی اپنی آخرت واسطے کچھ لے کے جانا وے میرے مولا کریم نے فرمایا اے بسوحات چرے والے واللہ دیاں سلخان والے مازاں تے کاجر والے حلم نشرات سینے والے سرات منیر دے چرے والے بدر منیر دے مقام والے یاسین والقرآن الحکیم دے تاج والے کملی والے سونے محبوبا حرمایا جی جی رب دے دے لو کم کیے مسلمان و عزر کرنا چاہ رہے ہوئے میری بہنے تو اتحام نہ سن لاؤ میرے عبیرہ تو اتحام نہ سن لاؤ اللہ کریم فرما دے دے کلو نفس نظار اکات الموت ہر نفس نے موت دا زیکا چکھنا ہی چکھنا ہوئے جیڑا اس جہاں تے آیا ہوئے جان واسطے آیا وے جڑا بنے آوے ایک دن انہیں ٹہ جانا وے اللہ جان دے اپنی آخرت دی فکر کریا کر بڑے بڑے دنیا چنا آئے بڑے بڑے اپنے اپنوں پھنے کھا کھین والے آئے میرے نوجوان بیوے وہ بڑیاں بڑیاں باڑیاں والے آئے بڑے بڑے جسمہ والے آئے بڑے بڑے نامہ والے آئے پورے پورے پنجاب اندر جناب جنہ دا حد پیندہ سی یا جنام لین والا کوئی نہیں اس واسطے اپنی جوانی نو اللہ دی عبادت اندر گزارنا وے اپنی جوانی نو پاک گزارنا وے میری بہنیں تمہیں تیام نہ سن لاؤ میرے عبیرہ تمہیں تیام نہ سن لاؤ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نو اپنے کار اندر بیٹھے ہوئے نے اچانک اچھی واز نہ رون لاؤ پہ داڑے مار کے رون لاؤ پہ حضرت کرنا چاہ رہے ہمیں ذرا تیام کریا دے مسلمان بھائیو گردے افراد دور کر کے پہنچے عبداللہ بن
واہ خیر تے آوے کی مسئلہ ہے کوئی درد ہے کوئی پریشانی ہے کوئی بیماری ہے جی سمندر حضرت عبداللہ بن رواحہ فرماندے نے نہ درد ہے نہ پریشانی ہے نہ جناب کوئی تکلیف ہے جی سمندر عبداللہ بن رواحہ پھر خیر کہندے نے مینوں اپنی قبر یاد آ گئی ہے مینو اپنا قبر یاد آ گئی ہے مینو اپنا حشر تے نشر یاد آ گیا وے میرے مسلمان بھائیو اے کون نے جے میرے پیغمبر دے جلیل القدر صحابی نے جنہ دی جے بندر جنت دا ٹکٹ اے او ڈرتے پینے تے سانو تے پتا ہی نہیں ساڈا کی بننا ہے اسی پھر بھی نہیں ڈردے صحابہ نے کیاں کرن تو بعد اللہ بر کرن دے باوجود اللہ کولو ڈریا کردے سی اسی نے کیاں وی نہیں کردے تے اللہ کولو بھی نہیں ڈر دے صحابہ نماز پڑھن تو بعد اللہ دے کولو ڈر دے سی اسی نماز بھی نہیں پڑھ دے تے اللہ کولو بھی نہیں ڈر دے اپنی آخر دی فکر کریا کر اے چند دیم دا میلا اے دنیا جڑی کنو نظر آ رہی ہے او میرے نوجوان ویرے کدی سوئے تے سہی تیرا دادا کتھے وے کدی سوئے تے سہی تیرا پڑ دادا کتھے وے اپنے ہتھاں نال کنیا دیاں قبراں کھودیاں جے اپنے ہتھاں نال کنیا نو جناب قبر اندر دفنایا جے عرض کرنا چاہ رہے ہیں سامنے میرے بھی نظر چپ کراؤ ایڈی سیریس گفتگو اور دند کڑ رہے ہیں نا انا للہ و انا الیہ راجعون امام الانبیاء دا کلمہ پڑھن والو میرے مدنی تاجدار نو ماننے والو میں صرف چند دن پیغام دین آیا ہوں صرف چند منٹ باتاں کراں گا تے اجازت چاہواں گا سرکار امام الانبیاء نو ماننے والو کتنے جنازے اپنے نہ کنا نہ سن دے دے عرض کرنا چاہ رہے ہیں چار دن دی زندگی ایتھے کسے وی نہیں نہ رہنا میلا میلیاں دا یارا بلیاں دا نبی پیر ولی امام زادے سنگ چھٹ گئے نے یارا بلیاں دا ایک دن اساں بھی یزدانی ڈر جانا ایک دن اساں بھی مدنی ڈر جانا کنڈا مار کے امام حویلیاں دا کوئی بن گیا رونق اکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلیا کوئی پلیاں ناز تے نخریاں بیچی کوئی ریت گلم دے تھر چلیا چھٹ مدنی گلاں کی کریے ایتھے سارا جگ مسافر کوئی آج چلیا کوئی کل چلیا ایتھوں جانا ہی جانا ہے نا اپنی آخرت دی فکر کریا کر ہمیں گلاں نہ کریا کر ہمیں شکوے نہ کبن کریا کر کدی قبرستان جایا کر اے بھی نقشے جما لیا کر ہاں قبر میرے بابے دیے ہاں قبر میرے دادے دیے ہاں قبر منو لوریاں دین والی میری ماں دیے اے ٹیر مٹی دے اچھے رہنے اند تھلے بس دے کڑے نے کچھ تیرے نے کچھ میرے نے اجڑیاں دا بسرائیں سنجے محل تے مانیاں چھڈنے نی چھڈے وچ قبراں جا گڈنے نی اللہ جاندا موت دا تے پتہ نہیں نہ لگدا 28 اکتوبر 2021 اللہ جاندا ناصر مدنی صاحب آئے میں بھی اتھے تقریر کرنی سی میرا یار میرے نال سی اجروں میں اجے عمر 18 سال ہوئے گی اسی پروگرام تے گئے واپسی اسی اگے جانا سی رستے چ ایکسیڈنٹ ہویا اللہ نو پیارا ہو گیا اج بھی ان دی قبر تے جاؤں تے مٹی بھر کے کہنا انہیں بیلی بیلی تے ہر کئی آنکھے تے میں بھی آنکھاں بیلی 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 تے ہر کئی آنکھے تے میں بھی آنکھاں بیلی اور نوجوان ویرو 18 سال دا جوان جدن فوت ہویا ادن دی منگنی سی اللہ جان دے گل کیوں سنائی گل سنا دا مقصد اے وے کہ جناب موت دا کوئی پتہ نہیں نہ لگدا بیلی بیلی تے ہر کوئی آنکھے تے میں بھی آنکھاں بیلی اس میں لہدا یار کوئی نہیں جے بیلی جد نکلے جانے اکیلی جنہ یارا نال تو چار چار گھنٹے
بے کے گپا مارنا ہے اللہ جان دے ذرا تیان کرے حجنا اے جوان آمدن کاری صاحب دعا چھتی منگو میت نو لیٹو جنا یارا واسطے اللہ نہ رہبتے توڑنا وے اگر رمضان دا مہینہ آ رہا وے اللہ جان دے اج دے نوجوان دی جوانی یہ ٹک ٹاک پہ برباد ہو رہی ہے میریاں پہناں وی تیاں نہ سن لین اگر آئیاں نے تے میں پیغام دواں گا میری یہ پہنے اپنی آخرت دی فکر کریا کر اج کتنیاں لڑکیاں نے جڑیاں ٹک ٹاک تے اپنے جسم دی نمائش کر رہی نے اور میں پرملا انہاں دے والدین نوں کہاں گا میرے نبی فرماندے نے بغیرت بندہ کدی بھی جنت چ داخل نہیں ہو سکدا اپنی بیٹیاں دی تربیت کی نی نال اللہ جاندا ذرا دھیان کریا دے اے چم دن دی زندگی اے ایتھوں چلے جانا وے نا ایتھے بندیاں پرونا ایتھوں آیا پرونیاں نو جانا پیندا اے ایتھے کسے بھی نا پکڑ لایا ایتھے کسے بھی نا پکڑ لایا اس دل نو میں تے بڑا سمجھایا پرونیاں نو جانا پیندا اے اللہ جاندا پچھلے سال کئیاں دیاں ماواں نے سہریاں کروائیاں افطاریاں کروائیاں پر ہن رمضان آئے گا سہریاں کلیاں ہی گزر جان گیاں ایتھے کسے بھی نا پکا ڈیرا لایا پرونیاں نو جانا پیندا اے جنہاں نے پچھلے سال پروگرام کروائے سامنے بہ کے جلسے سنے افطاریاں کروائیاں اج انہاں مسجداں چ جائیے چہرے نظر نہیں آندے پھر مینوں اے شعر آندا یاد آندے کہ ایتھے کسے بھی نا پکا ڈیرا لایا اس دل نو میں تے بڑا سمجھایا پرونیاں نو جانا پیندا اے آخری شعر ماں دی شان دی فرمائش میرا ویر نال آیا سپیشل کہندا سی تسی پڑھنا میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں جے تو سننا جے میرا ٹائم پورا ہو گیا تے کہو سبحان اللہ میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں 80 سال دے بزرگ بیٹھے نے انہاں نوں پوچھ لو تانوں ماں یاد آندی اے کہ نہیں کہندے نے میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں کیوں کلیاں چھڈ کے ٹر گئی کیوں رس گئی میری ماں مینو دس جاندی کوئی تھا تینوں لب لیندا میں ماں او بن ماں دے کنے درد وڈونا اے او بن ماں دے کنے درد وڈونا اے ایویں کنڈا کھڑ کے کنے لونا اے جا اٹھ جا کاما این رولا پانا ٹر جاون ایک بار تے ماما آندیاں نہیں بہت یاد آتی ہے ماں میں ہوں کون نے مجھ کو بتایا تھا ماں نے میں ہوں کون نے مجھ کو بتایا تھا ماں نے اللہ جاندا میں پاویں 1000 بندے نو وی گفتگو کراں 1000 بندے نو وی آواز کراں کنے پروگرام کرنا ہے پر میں ہوں کون نے مجھ کو بتایا تھا ماں نے مجھے پہلا کلمہ سکھایا تھا ماں نے اللہ جاندا ہے جنہ دیاں ماواں نے کلمہ سکھایا ہے پل کے پڑھ لو گواہی پہ جاوے مجھے پہلا اللہ عمر چ برکت فرمائے مجھے پہلا کلمہ
جنہاں نو ماں نے سکھایا انہاں کہنا سکھایا تھا ماں نے ماں دا لفظ ایک واری بولو گواہی پہ جائے گی مجھے پہلا کلمہ سکھایا تھا مجھے پہلا کلمہ سکھایا تھا ماں نے وہ چاہتی تھی میں کچھ نہ کچھ بن کے آؤں رب سے ملاتی ہے ماں بہت یاد آتی ہے ماں اللہ عمر سے برکت فرمائے عرض کرنا چاہ رہے ہیں آخری شعر اللہ نے دیتے میں سی پالے میں سارے لاڈ لڈائے جس شہر سے پت ہتھ سی رکھ داؤ اللہ جان دے میرے ویریو اپنے باپ دی قدر کریا کر آج میرا موضوع نہیں میں تے اپنا موضوع بھی پورا نہیں کیتا اللہ مرچ برکت فرمائے اللہ تینو ماں باپ دیاں اکھاں دی ٹھنڈک بنائے پھر کدی اللہ نے موقع دیتا تے گفتگو ہوئے گی ذرا دھیان کرے آجے باپ کونے اللہ نے دیتے میں سی پالے میں سارے لاڈ لڑائے جس شہر سے پت ہتھ سی رکھ داؤ میں سارے چالانے دیتے بڑھرا ہویا جس دم بابل پترا منجا بوئے تے ڈایا کنڈ کر کے جد پتر لنگیا کلے جا پھٹن نو آیا جا پترا سکھی چاوشے ایسا لکھیا جولی پایا جو سوچیا سی تاڑے بارے تو سامول نی پایا لٹھا لامے تے خدر پامے انہیں متھے وٹ نی پایا جنہیں مانو روایا انہیں عرش ہلایا دل پیوں دا دکھایا انہیں سکھ نہیں پایا پڑھ کھول کے قرآن کہندہ رب رحمان کہنگے نبی سلطان فرمان وکرا شان سب دی ہے یارو اپو اپنی پر ماں پہ آدھا شان وکرا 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 ماں پہ آدھا شان وکرا جنہ تینو بولنا تے چلنا سکھایا ہے پھلا مانگو جنہ تینو گود کھڑایا ہے تپا ویچ تیری او چھاں بن جاندنے مکہ تے مدینے والی چھاں بن جاندنے اللہ عمر سے برکت فرمائے آتیاں مالے میرا چن اللہ جانتا ذرا تیان کرے آجے تپا ویچ تیری او چھاں بن جاندنے مکہ تے مدینے والی چھاں بن جاندنے آج مول نہیں پایا منجا پوے اگڑایا اللہ جانے میں تونوں ایک گل سناوا اپنی میں ایک دن صدر آباد گیا تقریر کرن راتی تین بجے جل سے تو واپس آیا تے میری ماں کہندی میں پتر جاگ دی پریشان ماما ڈیکا رکھ دیا نے اللہ جنہ دے والدین چلے گا نے میں قبرہ مباغ اللہ جنت قبران در اللہ سکون نصیب فرمائے اللہ انہوں جنت الفردوس اندر اللہ اعلیٰ مقام نصیب فرما و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین